السلام عليكم. في هذا الفيديو غادي نشوفوا الدرس ديال لي بويسونس نيفو 3e année collège parcours international. نبداو بلا définition de la puissance d'un nombre réel. Si A est un nombre réel ou n un entier naturel, alors إلا كان n كبر من واحد A la puissance n par définition هي A fois A fois A fois حتى ل A n fois. يعني le nombre des facteurs هنا هو n. Si A est différent de 0, A la puissance 0 par convention هي 1. Si A est différent de 0, A la puissance moins n هي 1 sur A la puissance n. غنشوفو des exemples باش نفهمو هادشي مزيان. هاد لو نومبر اللي لتحت تيتسمى لا باز الاساس و n تيتسمى l'exposant الأس. نشوفو des exemples. 1 à la puissance 3 هي 1 fois 1 fois 1. Donc le 1 غنعاودوه 3 fois في le produit. 1 fois 1 هي 1 و 1 fois 1 هي 1. 0 au carré هي 0 fois 0. Donc 2 fois حيت عندنا هنا 2 و 0 fois 0 هي 0. 5 à la puissance 2 هي 5 fois 5 2 fois كما تلاحظوا 5 fois 5 هي 25. 2 à la puissance 4 هي 2 fois 2 fois 2 fois 2. هنا 4 fois حيت عندنا هنا 4. دابا غادي نحسبوا 2 fois 2 هي 4 و 2 fois 2 هي 4. 4 fois 4 هي 16. نشوفوا دابا 2 à la puissance moins 3. قلنا A à la puissance moins n هي 1 sur A à la puissance n. إذن 2 à la puissance moins 3 هي 1 sur 2 à la puissance 3. Ou 2 à la puissance 3 هي 2 fois 2 fois 2 égale 2 fois 2 هي 4 و 4 fois 2 هي 8. إذن égale 1 sur 8. 1 à la puissance moins 5 هي 1 sur 1 à la puissance 5 égale 1 sur 1 à la puissance 5 هي 1 fois 1 fois 1 fois 1 fois 1. 5 fois. Égale 1 fois 1 fois 1 fois 1 fois 1 c'est 1. 1 على 1 c'est 1. 3 à la puissance moins 2 هي 1 sur 3 à la puissance 2 égale 1 sur 3 fois 3. 3 fois 3 هي 9. إذن 3 à la puissance moins 2 تساوي 1 sur 9. نشوفوا دابا هاد l'exercice. Calculer 1 à la puissance 2021. 1 à la puissance 2021 هي 1 fois 1 fois 1 fois 1. Donc هنا 2021 fois. تنعرفوا أن 1 fois 1 c'est 1. إذن هاد le produit كله يساوي 1. Donc tout simplement 1 à la puissance 2021 c'est 1. مثلا 1 à la puissance 3 هي 1 fois 1 fois 1. 1 fois 1 c'est 1 ou 1 fois 1 c'est 1. 1 à la puissance 5 déjà شفناها هي 1 fois 1 fois 1 fois 1 fois 1. 1 fois 1 c'est 1, 1 fois 1 c'est 1, 1 fois 1 c'est 1 وغنضربوه مع le 1 c'est 1. إذا غتكونوا لاحظتوا أن 1 à la puissance n كيف ما كان n entier naturel c'est 1. نشوفوا دابا moins 1 à la puissance 6 هي moins 1 fois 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 moins 1. 6 fois.
Moins 1 fois moins 1, c'est 1. Moins 1 fois moins 1, c'est 1. Ou moins 1 fois moins 1, c'est 1. 1 fois 1 fois 1, c'est 1. Je vois d'abord moins 1 à la puissance 7. Moins 1 غادي تبقى تعاود 7 ديال المرات. Moins 1 fois moins 1 هي 1. Moins 1 fois moins 1 هي 1. Ou moins 1 fois moins 1, c'est 1. وطبعا ما ننساوش هاد لو moins 1. 1 fois 1 fois 1, c'est 1. Ou 1 fois le moins 1, c'est moins 1. إذا هادشي تساوي moins 1. وغتكونوا لاحظتوا أن moins 1 à la puissance n تتساوي واحد إلا كان هاد لو nombre pair بحال هنا moins 1 à la puissance 6. 6 c'est un nombre pair عدد زوجي. إذا si n est pair و تتساوي moins 1 si n est impair. إلا كان هاد العدد فردي بحال هنا moins 1 à la puissance 7 النتيجة غتكون هي moins 1. moins 1 à la puissance 1 في هاد الحالة غتساوي moins 1. ننتقلو دابا لغاسين دو 2 à la puissance 3 هي racine de 2 fois racine de 2 fois racine de 2. Racine de 2 fois racine de 2 هي racine de 2 au carré و racine de 2 au carré هي 2 fois racine de 2. إذا racine de 2 à la puissance 3 égale 2 fois racine de 2. نشوفو دابا moins racine de 3 à la puissance 4 هي moins racine de 3 fois moins racine de 3 fois moins racine de 3 fois moins racine de 3 égale moins racine de 3 fois moins racine de 3. Moins fois moins, c'est plus. Ou racine de 3 fois racine de 3. Il y a racine de 3 au carré. Il y a 3. Fois. وهذه كذلك حتى هي غتساوي 3. 3 fois 3 c'est 9. ننتقلو دابا لي بروبريتي. نبداو بهاد لا بروبريتي a la puissance m fois a la puissance n. هنا تلاحظوا عندهم نفس لا باز a la puissance m fois a la puissance n تتساوي a و في لا puissance في l'exposant غنديرو la somme m plus n. Par exemple 2 à la puissance 3 fois 2 à la puissance 4 هنا تلاحظوا عندهم نفس لا باز 2 إذا هذه égale 2 à la puissance ونديرو 3 plus 4 égale 2 à la puissance 7. هنا عندنا 3 à la puissance 5 fois 3 à la puissance moins 4 3 نفس la base égale 3 à la puissance ونديرو la somme 5 plus moins 4 5 plus moins 4 égale 3 à la puissance 5 plus مضروبة fois moins تعطينا moins égale 3 à la puissance 5 moins 4 il y a 1 ou 3 à la puissance 1 c'est 3. Je vois d'abord la deuxième proposition a à la puissance m sur a à la puissance n. كذلك هنا تلاحظوا نفس لا باز a إذا هذه égale a à la puissance ونديروا la différence m moins n. Par exemple هنا أولا تلاحظوا أن عندهم نفس لا باز 9 إذا égale 9 à la puissance نديرو 11 moins 9 égale 9 à la puissance 2 و 9 à la puissance 2 هي 81. Deuxième exemple حتى هنا عندهم نفس لا باز 2 إذا غادي نطبقو هاد لا propriété 2 à la puissance attention هنا
le m هو moins 7 و moins 8 هو n. إذا غنديرو moins 7. Donc regardez bien m moins n moins 7 moins وعاد نديرو n هو moins 8 égale 2 à la puissance moins 7 moins fois moins ça donne plus 8 égale moins 7 plus 8, regardez bien, moins 7 plus 8, il y a 8 moins 7. Moins 8 moins 7, il y a 1. Donc 2 à la puissance 1. 2 à la puissance 1, il y a 2. ننتقلوا دابا لهاد la propriété. A à la puissance m, le tout à la puissance n, égale a à la puissance, on dirait le produit, m fois n. M fois n. Exemple, 2 à la puissance 2, le tout à la puissance 3, égale 2 à la puissance, on dirait le produit, 2 fois 3, égale 2 à la puissance 6. 3 à la puissance moins 2, le tout à la puissance 4, il y a 3 à la puissance, on dirait le produit, moins 2 fois 4. Moins 2 fois 4, égale 3 à la puissance, moins 2 fois 4, il y a moins 8. Racine de 2 à la puissance moins 2, le tout à la puissance moins 2, égale, regardez bien, racine de 2 à la puissance, on dirait le produit, moins 2 fois moins 2. Moins 2 fois moins 2, égale, racine de 2 à la puissance, moins 2 fois moins 2, il y a 4. نقدروا نزيدو نبسطوها ونوتيليزو هاد لا بروبريتي. regardez bien, هاد لو 4 تلاحظوا انها هي 2 fois 2. إذا racine de 2 à la puissance 2 fois 2 اللي هي 4. وغنستعمل هاد لا بروبريتي égale racine de 2 à la puissance 2 le tout à la puissance 2. ودابا عندي racine مع la puissance 2 غتمشي. إذا هادشي اللي لداخل شغيولي عندي فيه سي 2. 2 وطبعا ما نساوش لو 2 اللي على برا à la puissance 2. 2 à la puissance 2 c'est 4. Racine de 7 à la puissance moins 1, le tout à la puissance 2, égale racine de 7 à la puissance moins 1 fois 2, égale racine de 7 à la puissance moins 2. حتى هادي نقدروا نزيدو نبسطوها. Racine de 7 à la puissance moins 2 égale, باش نحيدو هاد لو موان غادي نقلبو 1 sur racine de 7 à la puissance 2. Racine de 7 à la puissance 2, il y a 7. إذن égale 1 sur 7. ننتقلوا دابا لune autre propriété a à la puissance n fois b à la puissance n. هنا تلاحظوا عندهم نفس الأس n a à la puissance n fois b à la puissance n égale a fois b le tout à la puissance n. Par exemple, هنا عندنا 3 إذن égale 2 fois 3, تنديرو le produit ديال les bases, 2 fois 3 à la puissance, نديرو 3. 2 fois 3 est 6, donc le nombre égale 6 à la puissance 3. هنا كذلك عندنا نفس الأس 2 إذن égale فتحوا القوس هادي فهادي ناقص racine de 8 fois moins racine de 2 هادشي كله à la puissance 2 égale moins fois moins c'est plus. Racine de 8, regardez bien, racine de 8 égale racine 8 il y a 4 fois 2
égale racine de 4 fois racine de 2. Racine de 4 ou 2, et 4 il y a 2 au carré. Racine de 2 au carré, comme on a c'est 2. Et racine de 8, c'est 2 racine de 2. Fois racine de 2. Le tout à la puissance 2. Et moins fois moins, c'est plus. Donc moins 7. Racine de 2 fois racine de 2, c'est 2. Ou 2 fois 2, c'est 4. Et donc, c'est 4 à la puissance 2. Il y a 16. ننتقلوا دابا لهاد لا بروبريتي a la puissance n sur b à la puissance n. هنا كما كتلاحظوا كاين نفس الأس n égale a sur b le tout à la puissance n. Par exemple, 9 à la puissance moins 4, là 18 à la puissance moins 4, هنا كتلاحظ نفس l'exposant هو moins 4. إذا هادشي égal 9 sur 18, le tout à la puissance moins 4, égale 9 على 18 و 18 هي 9 fois 2. إذا يمكن لينا نختزلو ب 9 غتبقى لينا 1 sur 2. 1 sur 2 à la puissance moins 4 égale. باش نحيدو هاد لو موان تنقلبو هاد لو نومبر تنديرو l'inverse ديالو. l'inverse ديال 1 sur 2 هو 2. إذن c'est 2 à la puissance 4. حيت واحد على a à la puissance moins n égale a à la puissance n. لو a هنا هو 2. نلخصو دابا هاد لي بروبريتي اللي شفنا. البروبريتي الاولى اللي شفنا هي هادي a la puissance m fois a la puissance n. هنا عندهم نفس لا باز a égale تنكتبو هاد لا باز و تنديرو لا somme ديال لي زيكسبوزون m plus n. هنا كذلك عندنا نفس لا باز، غادي نكتبو لا باز a وهاد المرة غنديرو لا ديفيرونس m moins n. À la puissance m, le tout à la puissance n, c'est a à la puissance, on dirait le produit m fois n. À la puissance n fois b à la puissance n, هنا عندهم نفس l'exposant n égale, نديرو le produit ديال les bases, le tout à la puissance le n. هنا كذلك عندهم نفس الأس n égale a sur b le tout à la puissance n. نشوفوا دابا هاد l'exercice. Écrire les nombres suivants sous la forme de a à la puissance n. نبداو بلو nombre a نحاولو نكتبوه على هاد الشكل، يعني un nombre à la puissance un nombre. a égale نبداو بهادي كما تلاحظوا هنا عندنا هاد لو nombre à la puissance 3 le tout à la puissance 4. إذا غنطبقو عليه la proposition ديال a à la puissance n le tout à la puissance m اللي هي a à la puissance n fois m. في هاد لو كا a هو ناقص 1.5. غنديرو ناقص 1.5 à la puissance 3 fois 4. نفس الشيء بالنسبة لهاد لو نومبر. عندنا موان 4 à la puissance 6 le tout à la puissance 2. إذا غنطبقو عليه حتى هو هاد لا proposition fois في هاد لو كا a هو موان 4. Moins 4 à la puissance 6 fois 2 égale moins 1,5 à la puissance 3 fois 4 est 12 fois moins 4 à la puissance 6 fois 2 il y a 12.
وكما تلاحظوا دابا هاد لي دو نومبر عندهم نفس ليكسبوزون كما تلاحظوا 12. إذا غادي نطبقوا هاد لا بروبوزيسيون a la puissance n fois b à la puissance n, نفس l'exposant, égale a fois b, le tout à la puissance n, égale اللي تلعب الدور ديال a هنا هو ناقص 1.5 واللي تلعب الدور ديال b هو ناقص 4. إذا غنديرو ناقص 1.5 فوا ناقص 4 هادشي كلو على بويسونس 12. ودابا غادي نحسبو هاد لو نومبر. نبداو بلو سين ناقص في ناقص هي زائد 1.5 في 4 هي 6. إذا غادي نكتبو 6 هاد لو برودوي تيساوي 6 وطبعا منساوش ليكسبوزون اللي هو 12. إذا حنا كتبنا هاد لو نومبر على هاد الشكل a لا بويسونس n. a في هاد الحالة هو 6 و n هو 12. ننتقلو دابا لو نومبر b 2 à la puissance 5. هنا تنلاحظو 2 à la puissance moins 2 le tout à la puissance moins 4. إذا غادي نستعملو هاد لا بروبوزيسيون a la puissance n le tout à la puissance m اللي تتساوي a la puissance n fois m. إذا هنا لو a هو لو 2 لو n هو moins 2 و m هو moins 4. إذا هاد لو نومبر égal 2 à la puissance, on déroule le produit, moins 2 fois moins 4. Moins 2 fois moins 4 sur 2 à la puissance 3 égale 2 à la puissance 5 fois 2 à la puissance moins 2 fois moins 4 il y a 8 sur 2 à la puissance 3 égale هنا تلاحظوا هاد لي دو نومبر عندهم نفس لا باز. إذن غادي نخدمو بهاد لا بروبوزيسيون a la puissance n fois a la puissance m نفس لا باز a égal a la puissance ونديرو لا somme ديال لي زيكسبوزون. إذا هنا 2 à la puissance 5 plus 8 sur 2 à la puissance 3 égale 2 à la puissance 5 plus 8 il y a 13 sur 2 à la puissance 3 égale وهنا كما تلاحظوا عندنا نفس لا باز 2. إذا غادي نطبقو هاد لا بروبوزيسيون a la puissance n sur a la puissance m égale a la puissance n moins m. إذا هاد لو نومبر égal 2 à la puissance ونديرو 13 moins 3 égale 2 à la puissance 10. إذا حنا كتبنا هاد لو نومبر على هاد الشكل. في هاد لو كا a هو 2 و n هو 10. ننتقلو دابا لو نومبر c égal هنا تلاحظوا أن هاد لو نومبر هو على شكل a la puissance n le tout à la puissance m. a هي 3 على 4 n هي ناقص 5 و m هي ناقص 3. إذا غادي نطبقو هاد لا بروبوزيسيون a la puissance n le tout à la puissance m هي a la puissance n fois m. وحتى هنا كذلك عندنا 3 على 4 à la puissance moins 3 le tout à la puissance 4. إذا حتى هنا غنطبقو هاد لا بروبوزيسيون. إذا égal 3 sur 4 à la puissance ونديرو le produit moins 5 fois moins 3 moins 5 fois moins 3 fois 3 sur 4 à la puissance ونديرو moins 3 fois 4 moins 3 fois 4 égale 3 sur 4 à la puissance moins 5 fois moins 3 il y a 15 fois 3 à la puissance 3 sur 4 à la puissance وناقص 3 في 4 هي
ناقص 12 إيكال. وهنا كما تلاحظوا عندنا نفس لا باز 3 sur 4 3 sur 4. إذا غادي نخدمو بهاد لا بروبوزيسيون a la puissance n fois a la puissance m نفس لا باز a égale a la puissance n plus m. إذا اللي تيلعب الدور ديال a هنا هو 3 sur 4 égale 3 sur 4 à la puissance ونديرو 15 plus moins 12. 15 plus moins 12 égale 3 sur 4 à la puissance, plus fois moins c'est moins, 15 moins 12 اللي هي 3. إذا احنا كتبنا هاد لو نومبر على هاد الشكل 3 sur 4 à la puissance 3. ننتقلو دابا لو نومبر دي. هنا تلاحظوا عندنا 7 على puissance moins 2 ولتحت عندنا 7 على puissance moins 5. إذا نخدم على هاد لو نومبر بوحدو حيت عندنا هنا نفس لا باز 7 وهنا تلاحظوا عندنا 5 على puissance 8 وهنا 5 على puissance 5. إذا حتى هنا غادي نخدم على هاد لو نومبر بوحدو حيت عندنا هنا نفس لا باز. إذا غندير إيكال 7 à la puissance moins 2 sur 7 à la puissance moins 5 fois 5 à la puissance 8 sur 5 à la puissance 5. ودابا غادي نخدم بهاد لا بروبريتي à la puissance n sur a la puissance m نفس لا باز égale a la puissance n moins m égale. دونك هنا عندنا 7 إذا غنديرو 7 à la puissance n هي moins 2 في هاد الحالة ناقص m هي moins 5. إذا ناقص 5 فوا هنا كذلك عندنا نفس لا باز 5 إذا غنديرو 5 à la puissance 8 moins 5 égale 7 à la puissance moins 2 moins fois moins c'est plus. إذا هنا غادي يولي عندنا plus 5 fois 5 à la puissance 8 moins 5 هي 3 égale 7 à la puissance. هنا عندنا moins 2 plus 5. regardez bien moins 2 plus 5 غنسبق 5 هي الأولى donc 5 هاد la somme c'est 5 moins 2. 5 moins 2 هي 3 fois 5 à la puissance 3. هنا تلاحظوا عندنا نفس l'exposant هو 3. إذا غادي نخدم بهاد la proposition a à la puissance n fois b à la puissance n نفس l'exposant égale a fois b à la puissance n. إذن égale 7 fois 5 le tout à la puissance 3. و 7 في 5 هي 35. وبيان سور منساوش على بويسونس 3. إذا احنا كتبنا لو نومبر دي على هاد الشكل 35 على بويسونس 3. ننتقلو دابا لو نومبر او إيكال. هنا تلاحظوا عندنا غاسين دو 3 وهنا عندنا غاسين دو 3 ولكن هنا هاد غاسين دو 3 كاينه في المقام. إذا هنا غنستعملو لا بروبريتي باش نطلعو الفوق. هاد لا بروبريتي 1 sur a la puissance n c'est a la puissance moins n. إذا le nombre e égale racine de 3 à la puissance moins 2 نخليها كما هي. وهنا عندي 1 sur racine de 3 à la puissance 5. إذا غنستعمل هاد لا بروبوزيسيون غتولي عندي racine de 3 à la puissance moins 5. اللي تيلعب الدور ديال a هنا هو racine de 3 اللي تيلعب الدور ديال n هو 5. إذن هاد لو نومبر إيكال racine de 3 à la puissance moins 5. Le tout à la puissance moins 7 égale. دابا أنا عندي نفس لا باز racine de 3 racine de 3. إذا غادي نخدم بهاد لا بروبوزيسيون à la puissance n fois a la puissance m نفس لا باز égale à la puissance n plus m.
إذن racine de 3 à la puissance moins 2 fois racine de 3 à la puissance moins 5, c'est racine de 3 à la puissance moins 2 plus moins 5. Moins 2 plus moins 5. Bien sûr, le tout à la puissance moins 7 égale racine de 3 à la puissance donc, moins 2 plus moins 5. Il y a moins 2 moins 5. Il y a moins 7. Le tout à la puissance moins 7 égale. ودابا غادي نخدم بهاد la proposition a à la puissance n le tout à la puissance m c'est a à la puissance n fois m. إذن هذه égale racine de 3 à la puissance وندير le produit moins 7 fois moins 7 égale racine de 3 à la puissance moins 7 fois moins 7 هي 49. إذن احنا كتبنا هاد لو نومبر على هاد الشكل. A في هاد الحالة هو racine de 3 و n هو 49. دابا غادي ننتقلو للبارتي الثانية من هاد الدرس اللي غادي تكون sur l'écriture scientifique الكتابة العلمية. نبداو بلا بارتي A من هاد لا بارتي هي la puissance de 10. 10 à la puissance n كما ديجا شفنا هي 10 fois 10 fois 10 fois 10 n fois. وهاد لو نومبر تيساوي روغاردي بيان إلا كان عندنا غير جوج ديال لي 10 فوا 10 تتساوي 100. إلا عندنا 3 10 فوا 10 فوا 10 تتساوي 1000. إذن هاد لو نومبر 10 على بويسونس 1 تيساوي تو سامبلومون واحد وغنديرو هنا دي زيرو. شحال من زيرو روغاردي في لوكا ديال جوج غنديرو جوج ديال الزيروات في لوكا ديال 3 غنديرو 3 د زيروات في لوكا ديال ان غنديرو ان زيرو. إذن tout simplement 10 à la puissance n mais attention n هنا est un entier naturel يعني عدد صحيح طبيعي. تنديرو واحد و تنديرو n زيرو في لوكا مثلا ديال 3 10 على بويسونس 3 غنديرو واحد و نديرو حداه 3 ديال الزيروات دونك 1000. دابا غنشوفو 10 à la puissance moins 2. Alors pour 10 à la puissance moins 2 تنديرو 0 0 0 هنا 1. le nombre ديال لي زيرو هنا هو n 0 و bien sûr غنديرو الفاصلة هنا مثلا 10 à la puissance moins 2 دونك شحال الأصفار غيكونو عندنا جوج وغنديرو هنا فيرغول دونك سي 0,01. 10 à la puissance moins 1 غيكون دونك 0 واحد حيت عندنا هنا 1 ونديرو 1 دونك الفيرغول تتكون بعد الزيرو الأول. وغاردي بيان الفيرغول تتكون ورا الصفر الأول. 10 à la puissance moins 3 دونك هنا عندنا 3 غنديرو 3 ديال الأصفار 0 0 0 طبعا منساوش لو 1 و الفيرغول غنديروها هنا دونك 10 à la puissance moins 3 c'est 0,001. نزيدو un autre exemple 10 à la puissance moins 4 هي غادي نحطو 4 ديال لي زيرو 4 ديال الزيروات وطبعا منساوش لو 1 والفيرغول غنديروها هنا دونك 10 à la puissance moins 4 هي 0,0001. نشوفو دابا دوطخ اكزومبل. نبداو بليكزومبل 1 5 fois 10 à la puissance 3 5 هي 5,0. فاش تنضربو ان نومبر في 10 à la puissance ان entier naturel بحال 3 الفاصلة تتحرك في هاد الاتجاه. هنا غنضربو في 10 à la puissance 3 اذا الفاصلة غادي تتحرك 3 فوا في هاد الاتجاه. الفاصلة كانت هنا بروميير فوا غتولي هنا دوزيام فوا تخوازيام فوا
وهنا غنديرو 0 0. إذا لو نومبر اللي حصلنا عليه هو 5000. غنكتبو 5000. نشوفو دابا دوزيام اكزومبل. 5 fois 10 à la puissance moins 3. قلنا 5 هو 5,0. دابا هنا غادي نضربو في 10 à la puissance moins 3. attention moins 3. الفيرغول غتحرك في هذا الاتجاه، غتحرك 3 فوا، غادي تتحرك 3 فوا. بروميير فوا، دوزيام فوا، تروازيام فوا. وهنا غنديرو 0 0. إذا الفيرغول ولات هنا. دونك لو نومبر اللي حصلنا عليه هو 0,005. نشوفو دابا لا تروازيام اكزومبل. 2,13 fois 10 à la puissance 4. إذا الفيرغول غادي تتحرك في هذا الاتجاه 4 فوا. بروميير فوا، دوزيام فوا، تروازيام فوا، كاتريام فوا. وهنا غنديرو 0 وهنا 0. إذا لو نومبر اللي حصلنا عليه هو 21,300. دابا غادي نشوفو هاد لو برودوي. 2,13 fois 10 à la puissance moins 4. إذا لا فيرغول غادي تتحرك في هاد الاتجاه، تتحرك 4 فوا. بروميير فوا، دوزيام فوا، تروازيام فوا، كاتريام فوا. غنديرو 0 0 0. إذا لو نومبر اللي حصلنا عليه هو 0,000,213. نشوفو دابا آخر إكزومبل. 2021,21 fois 10 à la puissance moins 3. moins 3. دونك لا فيرغول غادي تتحرك في هاد الاتجاه 3 فوا. بروميير فوا، دوزيام فوا، تروازيام فوا. إذا لو نومبر اللي حصلنا عليه هو 2,021. إذا نلخصو هادشي اللي قلنا. إلا كان n un entier naturel، donc n un nombre positif. إلا ضربنا un nombre في 10 à la puissance n، الفاصلة تتحرك في هذا الاتجاه. وإلا ضربنا في 10 à la puissance moins n، الفاصلة تتحرك في هذا الاتجاه. نشوفو دوطخ اكزومبل باش نفهمو مزيان. 21 فاش نضربوها باش تعطينا 2,1. الوغ 21 هي 21,0. إذا الفاصلة كاينة هنا، بغينا الفاصلة تولي هنا. دونك الفاصلة راه تحركت في هذا الاتجاه. دونك روغاردي بيان، كانت في الأول فاصلة هنا 21,0. 21 بغيناها تولي هنا، إذا راه تحركنا في هذا الاتجاه. إذا غادي نضربو في 10 على بويسونس ونشوفو شحال من مرة تحركت الفاصلة. مرة واحدة. إذا غنضربو في 10 على بويسونس موان 1. نشوفو المثال الثاني. وغادي بيان، الفاصلة كانت هنا ولات هنا. دونك تحركت من لهنا لهنا. إذا مشات في هاد لو سونس. إذا غادي نضربو في 10 على بويسونس موان ونشوفو شحال من مرة تحركت الفاصلة. 1 2 3. إذا 10 على بويسونس موان 3. نشوفو المثال الثالث. عندنا 5212 اللي هي 5212.0. الفاصلة كاينة هنا. الفاصلة بغيناها تولي هنا. شحال من مرة تحركت؟ 1 2 3 وتحركت في هذا الاتجاه. إذا غادي نضربو في 10 على بويسونس موان 3. نشوفو دابا لا كاتريام اكزومبل. 81,400. الفاصلة كاينة هنا، بغينا الفاصلة تولي هنا. دونك تولي هنا. إذا شحال من مرة غادي تتحرك؟ 1 2 3 4. تحركت في هذا الاتجاه. إذا غادي نضربو في 10 على بويسونس موان 4. نشوفو دابا ليكريتور سيونتيفيك، الكتابة العلمية. soit x un nombre relatif décimal. هاد ليكريتور تتسمى ليكريتور سيونتيفيك دو x.
هنا تنديرو لو سين ديال إكس. لو نومبر أ خصو يكون محصور بين 1 و 10 ولكن خصو يكون صغير قطعا من 10 يعني ميساويش 10 ويكون أكبر من أو يساوي 1 يعني يقدر يساوي 1. و لو n يكون un entier relatif. Par exemple 3.14 مضروبة في 10 على puissance 2. هاد الكتابة هادي est une écriture scientifique ديال لو نومبر 314. علاش؟ هنا لو سين بليس، دونك بليس بلا ما نكتبوها. لو نومبر أ هو 3.14. قلنا لو نومبر أ خصو يكون محصور بين 1 و 10. 3.14 راه كبر من 1 و صغر من 10. وهنا n هنا عندنا 2 خصو يكون un entier relatif. 2 bien sûr est un entier relatif. Un autre exemple, moins 0,02 égale moins 2 fois 10 à la puissance moins 2. Donc هنا تحطو لو سين موان. لو نومبر اللي خصو يكون هنا خصو يكون محصور بين 1 و 10 و 2 راه محصور بين 1 و 10. وهنا يكون عندنا 10 على puissance n avec n un entier relatif. هاد لو كا n هو moins 2. Donc هادي est une écriture scientifique du nombre moins 0,02. نشوفو دابا الطريقة باش نلقاو l'écriture scientifique d'un nombre relatif décimal. Exemple 1. Le nombre A تساوي 3125. أول حاجة هي لو سين. هاد لو نومبر اي بوزيتيف إذا لو سين ديالو سي بلوس بلا ما نكتبوها. تاني حاجة هي نلقاو لو نومبر أ. لو نومبر أ قلنا خصو يكون كبار من 1 و صغار من 10. باش نلقاو هاد لو نومبر أ يكفي نحركو الفاصلة. إلا كان لو نومبر كبير الفاصلة غادي نحركوها في هاد الاتجاه باش لو نومبر صغار، وإلا كان لو نومبر صغير غادي نحركو الفاصلة في هاد الاتجاه. هنا عندنا 3125 بيان سور هاد لو نومبر كبار من 10. الفاصلة كاينة هنا إذا غنحركوها في هاد الاتجاه. إلا حركناها ورديناها هنا لو نومبر اللي غنحصلو عليه هو 312.5. مازال كبير على 10. غنزيدو نحركوها 31.25 مازال كبر من 10. غنزيدو نحركوها 3.125. 3.125 صغار من 10، صغار قطعا من 10 وكبر من 1. إذا لو نومبر أ هو 3.125 فوا. دابا بقى لينا نعرفو لو نومبر ان فوا 10. دونك خصنا نعرفو ليكسبوزون. باش نعرفو هاد ليكسبوزون غاردي بيان فاش نضربو هاد لو نومبر باش يولي هاد لو نومبر. دونك الفاصلة كانت هنا خصها تولي هنا، دونك تحركت في هاد الاتجاه. إذا غادي نضربو في 10 على بويسونس ان اونتي ناتوريل شحال من مرة تحركت؟ 1 2 3. إذا غنضربو في 10 على بويسونس 3 كما ديجا شفنا، حيت 3.125 فوا 10 على بويسونس 3 الفاصلة غادي تتحرك 3 فوا في هاد الاتجاه. دونك غتولي هنا. دونك غنحصلو على لو نومبر 3125. إذا ليكريتور سيونتيفيك ديال لو نومبر أ هي هادي. لو سين هي بلوس دونك ما تنكتبوهاش. لو نومبر أ هو هذا ولو ان هو 3. نشوفو دابا ليكزامبل 2. لو نومبر بي هو 0.0000213. إذا هاد لو نومبر كما تلاحظوا صغير بزاف. إذا الفاصلة غادي نحركوها في هاد الاتجاه باش نحصلو على واحد لو نومبر اللي كاين بين 1 و 10. إذا غادي نحركو الفاصلة 1 2 3 4 حتى نحصلو على 2.13 لأن 2.13 راه كاين بين 1 و 10 كبار من أو يساوي 1 وصغار قطعا من 10. إذا دابا غنقلبو على لو نومبر ان، يعني غنشوفو فاش غادي نضربو هاد لو نومبر باش نحصلو على هاد لو نومبر. الوغ روغاردي بيان لو فيرغول هنا 2.13 خصنا نضربو في ان نومبر باش الفيرغول تولي هنا. إذا لو فيرغول تحركت في هاد الاتجاه
إذا غادي نضربو في 10 على بويسونس موان شحال من مرة تحركت؟ 1 2 3 4. إذا فوا 10 على بويسونس موان 4. دونك l'écriture scientifique ديال لو نومبر B هي هاد l'écriture. لو نومبر A هو 2.13 و N هو موان 4. ننتقلو دابا ليكزامبل 3. كما تلاحظوا هاد لو نومبر اي نيجاتيف، اذا اول حاجه غنبداو بها هي لو سين ديالو، غادي نحطوها نحطو موان. هاد لو نومبر اللي هنا صغير بزاف على 1، اذا خصنا نديبلاسيو لا فيرغول باش نحصلو على النومبر اللي كبر من 1 وصغر من 10. اذا الا ردينا الفيرغول هنا مازال هاد لو نومبر صغير، الا ردينا هنا مازال صغير، الا ردينا هنا مازال صغير، الا ردينا هنا غادي نحصلو على 7.43. وهاد لو نومبر بيان سور راه كاين بين 1 و 10، كبر من 1 وصغر قطعا من 10 فوا. الوغ دابا السؤال فاش غادي نضربو هاد لو نومبر باش نحصلو على هاد لو نومبر. الوغ غاردي بيان الفيرغول كاينه هنا، كاينه بين 7 و 4. اذا الفيرغول غادي تتحرك في هاد الاتجاه، دونك غادي نشوفو شحال من مره غتتحرك، 1 2 3 4. اذا غادي نضربو في 10 على بويسونس موان 4. وبيان سور منساوش 10 على بويسونس 9. كما تلاحظوا راه مازال ما وصلنا ليكريتور سيونتيفيك ديال لو نومبر سي. هنا يلاه لقينا لو موان، لقينا الاشاره ديالو، ولقينا لو نومبر ا اللي هو 7.43. خصنا مازال نحسبوا هاد لو نومبر ردو على الشكل 10 على بويسونس ان. هنا غنستعملوا لي بروبريتي ديال لا بويسونس. هنا عندهم نفس لا باز 10 10. اذا نكتبو بعدا ناقص 7.43 فوا 10، وغادي نجمعو لي زيكسبوزون. موان 4 بلس 9، موان 4 بلس 9 هي 9 موان 4، 9 موان 4 هي 5. إذا 10 على بويسونس 5. وهذه هي ليكريتور سيونتيفيك ديال لو نومبر سي. لو نومبر ا هو هذا، و لو نومبر ان هو 5. تحياتي ونلتقي في الفيديو القادم.